توں رضی اللہ نہیں مندا ہا۔ شاعر کہندے، محبوب دا جے دل دھیان نہ تھیے، وجدان مکمل نہیں تھیندا۔ جے دل تے بغض دی چھٹ ہووے، عرفان مکمل نہیں تھیندا۔ جیویں باجھ تلاوت قرآن دے، جیویں باجھ تلاوت قرآن دے، رمضان مکمل نہیں تھیندا۔ ایویں ذوالنورین نہ آکھیے تاں عثمان مکمل نہیں تھیندا۔ قرآن دے حرفاں سطراں وچ، قرآن دے حرفاں سطراں وچ اصحاب نبی دے تذکرے ہن۔ ہک حرف دا منکر تھیوݨ تے ایمان مکمل نہیں تھیندا۔ توں رضی اللہ نہیں مندا ہا، تیݙے لیکھ دی تختی کالی اے۔ اے لفظ نوں کڈھ کے سائیں سݨا، قرآن مکمل نہیں تھیندا۔